واجہ یک براتے ءَ سوال کتا کہ 2 سال من سور کتا، 2 سال توکا باز ٹائم ءَ غصہ ءِ حالتا کہ انسان غصہ ءِ حالتا بیتے، من وتی جنار طلاق داتا۔ آ جست کناں کہ جن منی جنین یا کہ نہ؟ اے برات چے گوشی، ما طلاق ءَ محبت حالت ءَ بدیاں، طلاق شمار بی۔ جی۔ تو بہرحال، مئے علماء سمجھنا و یکیں مجلس توکا اگر سئے طلاق دا، علماء و آئی ہما سئیں طلاقاں یکیں مجلس ءَ دور دیاں۔ جی۔ سمجھنا، علماء احناف جمہور نزدیک ءَ، البتہ ما اہل حدیثانی کرا کم کہ گنجائش ہے، ما گوشیں سئے طلاق یک کے شمار بی۔ جی۔ بلے اے برات گوشگائیں کہ منا 2 سال ما سور کتا، ما چنچو رندا طلاق داتا۔ جی۔ سمجھے نا، ہر یک رندی ءَ گوں آئی یک طلاقے کپتا، طلاق و سئے آں۔ سئے آں، جی ہو۔ سمجھے نا، ہر یک رندی ءَ کہ آئی طلاقے داتا، آ طلاق کپتا، دومی رندا، دومی، سیمی رندا، آ جنین چہ آئی شتا۔ شتا۔ نہ گوں آئی رجوع کت کن، نہ گوں آئی ءَ دگہ دوبارہ نکاح کت کن، الا ہما صورتے کہ آ جنین آدم ءَ دگہ مردے گے، آ مرد وت یلہ دا یا مرد وفات بو۔ نوں جی۔ پدا لوٹی وتی ہما کوہنیں مرد ءَ سانگ بکن کت کن۔ بلے تاں دگہ سانگے مکن و آ سانگ اے نہ کہ حلالہ بکنانی، حلالہ ہم حرام ہے۔ جی۔ حلالہ ہمشیں کہ یک مردے تو ایگریمنٹ ہے۔ سمجھے نا، ایگریمنٹ ہے، جی۔ ماہ یک 10 روچ یا 15 روچ واسطہ سور کن، پدا تو سونان بدے، پدا اے حرام ہے، جائز نہیں، بے غیرتی ہے، اسلام آئی منع کتا اللہ نبی صلی اللہ علیہ وسلم۔ جی۔ البتہ جنین آدم دگہ سانگے کو، آ مردہ پدا یلہ دات، یا مرد وفات بو، نوں پیسری مرد لوٹی من سانگ کناں، گڑا سانگ کتی کن۔ جی۔ مگر اے صورتا نوں آ جنین چاہے شتا، چاہے محبتا طلاقی داتا یا چاہے غصہ طلاقی داتا، شتا چاہے۔ جی، ہمیں وجہ موضوع ہمیش ایں، میرا دگہ گوارے سوال کتا کہ منی مردا جو استیں باز چکرا قسم جو استیں وارتا کہ من تو اے کار کو منی جنین نے، یعنی میں جن طلاق منا۔ تو پدا بھی من جو استیں شی لوگ ہاں، من شی جنین ہوں یا کہ نہ؟ آ کار کتا پدا؟ جی، کار کتا ہو۔ قسم باز چکر وارتا کار کتا۔ بہرحال یک بلاہیں جہالت ہے۔ اے میں سمجھنا کہ مردم یک کارے کاں، پدا جنین طلاق کاں، گمائی معلق کاں، و پدا رندا پشومان بھی باریں طلاق کپتگا نہ کپتگا، اش تو کہ شک نہیں۔ کہ علماء گوشن تو یک چیزے جنین طلاق و یک کارے معلق کتگا۔ جی۔ کہ اگر میں یہ کار کو منی جن طلاق ہیں۔ سمجھے نا؟ و آ کار تو کو تئی جنین طلاق کپتگا۔ کپتگا۔ سمجھے نا؟ جی۔ گنا کارا گوں تو معلق کتا، گڑا کارا مکن۔ سمجھے نا؟ الا بعض علماء گوشی ہما صورت کہ مثلاً ترا آ کار کنے، بلے تو پہ تنبیہ نے، قسم و تنبیہ ہما تاکید واسطہ، جی۔ تاکید واسطہ کہ ما قسم و جن طلاق کہ ما کار نہ کنے، ما تاکید پدر ما کار نہ کنم، پدا آ کار سرزد بو۔ ادا سمجھے نا، مئے لہتی علماء، شیخ الاسلام ابن تیمیہ رحمۃ اللہ علیہ، دگہ عالم گوشن، گڑا آ قسم شماریں گوں، آ قسم کفارہ بداں۔ اچھا۔ سمجھے نا؟ جی۔ ہما قسم کفارہ بداں۔ اول شن کہ قسم کفارہ ہمشن کہ آ 10 مسکین نان بوارینی۔ جی۔ اگر 10 مسکین نان وارین گنجائش نبو، نوں گڑا پدا غلامی آزاد بکن، غلام آزاد کنگ گنجائش نبو، نوں 3 روچ روچگ بداری، اختیاری نہیں۔ اچھا۔ اول 10 مسکین نان بوارینی۔ نان بوارینی۔ اگر آئی طاقت نبو، غلامی آزاد بکن، غلام آزاد کنگ طاقت نبو، گڑا آئیا سمجھے نا 3 روچ روچگ بداری۔ اچھا۔ یا 10 مسکین نان بارینی یا 10 مسکین پوشاک بداں۔ پوشاک بداں۔ پوشاک ہم سمجھے نا، گود و پوشاک بداں گو۔ اگر اسی سمجھے نا، گڑا قسم کفارہ۔ بلے گیشتر جمہور علماء فرمائنی، واللہ اعلم، احتیاط ہمش توکائیں کہ یک چیز مردین یا وتی طلاق معلق کتن چیزیا و پدا کار کو، آئی طلاق، تا کار نہ کتا، طلاق نہ کپتگا۔ جی۔ بلے طلاق کار کو، گڑا آئی طلاق کپتگا۔ باید ایں چی چیزاں چہ ما بار بار گوشتا کہ ہچبر جنین ہم، جنین تو اے کار کو تو طلاق ہے، یا ما اے کار کو ما اے طلاق ہاں، یا فلانی اے کار کو منی جن طلاق ہیں۔ جن مذاق چیزے نہ ہے اور اے مذاق چیز نہ ہے۔ جی، طلاق پہ مذاق ہم کفی گوں۔ طلاق پہ مذاق ہم کفی گوں۔ تو یک مذاق سر شون جنین طلاق ہے، طلاق کپتگا۔ اے مذاق چیز نہ۔ جی۔ اور جنین تئی عزت ہیں، تئی چکانی مات ہیں، آئی تو کو معمولی چیزیا کو اندازہ کائے سمجھنا چے کنے، اور اندا پدا ملا فا ملا بے بارے طلاق کپتگا نہ کپتگا۔ جی۔ طلاق کپتگا یقیناً اس تو مطابق جائز نہیں، واللہ اعلم۔ جی۔ یک سوال ہستیں کہ بانج جو ہستیں جنین کہ بانج بیتیں، آئی ما سور کنگ شر ہیں؟